سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. دوبارہ پڑھیں. سبحانك اللهم. سبحانك اللهم. سبحانك الله. سبحانك اللهم. سبحانك اللهم. سبحانك اللہ، جیسے کہ اللہ الصمد آپ نے موٹا پڑھا نا، تو یہاں پر بھی سبحانک اللہ موٹا پڑھنا ہے. سبحانک اللہم. سبحانك اللهم. شاباش. سبحانک اللہم. سبحانك اللهم. کاللہ. قل سبحانک. سبحانک اللہم. سبحانك اللهم. کاللہم. کاللہم. اللهم. کاللہ. اللہ. الله. جی. سبحانک اللہم. سبحانك اللهم. کاللہ. الله. کاللہم. سبحانك اللهم. سبحانک اللہم. سبحانك اللهم. کاللہ. کاللہ موٹا. سبحانك الله. شاباش. سبحانک اللہم. سبحانك اللهم. وبحمدک. وبحمدك وتبارک اسمک. وتبارك اسمك. وتبارک را موٹا. وتبارک اسمک. وتبارك اسمك. وتعالى جدك. وتعالى جدك. ولا إله غيرك. ولا إله غيرك. ولا إله غيرك. ولا إله غيرك. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ثنا سبحانك اللهم، اس کے بعد کیا پڑھتے ہیں؟ الحمد لله رب درمیان میں کیا پڑھتے ہیں؟ جسے آپ نے ختم کیا نا، وَتَعَالَى جَدُّكَ وَلَا إِلَهَ غَيْرُكَ، پھر اس کے بعد کیا پڑھیں گے؟ اس کے بعد سورۃ فاتحہ. اس کے فوراً بعد کیا پڑھیں گے؟ اعوذ باللہ اور بسم اللہ پڑھتے ہیں، ٹھیک ہے بیٹا؟ ٹھیک وَلَا ہے. إِلَهَ غَيْرُكَ. ٹھیک ہے. ٹھیک سبحانك ہے. اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك.
अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। कल मैं आपसे ये बिस्मिल्लाह, बेटा कल आपसे सुब्हानक अल्लाहुम्मा से बिस्मिल्लाहिर रहमानिर रहीम तक सुनूंगा। ठीक अच्छा। है, ठीक है, अब ठीक है। पढ़िए आखिरी बात। अब पढ़िए, सुब्हानक अल्लाहुम्मा, सुब्हानक अल्लाहुम्मा। कल्ला, सुब्हानक अल्लाहुम्मा, सुब्हानक अल्लाहुम्मा। कल्ला, कल्ला, कल। मोटा, सुब्हानक अल्लाह। जी, सुब्हानक अल्लाहुम्मा, सुब्हानक अल्लाहुम्मा। व बिहम्दिका, व बिहम्दिका। व तबारक अस्मुका, व तबारक अस्मुक। व तआला जद्दुका, व तआला जद्दुक। वला इलाहा गैरुक, वला इलाहा गैरुक। वला इलाहा गैरुक, वला इलाहा गैरुक। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, أعوذ بالله من الشيطان الرجيم. बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, بسم الله الرحمن الرحيم.